خود جهانگیر ماجدوف. تیمور رحیموف پهلوان قد بلند سنگین وزن جایزه‌دار مسابقه های بین المللی گران پری گران سلام، پهلوانی که میان جوانان در چمپیونات جهان مقام سیوم را کسب کرده است. تیمور رحیموف جایزه‌دار مسابقه های بین المللی در گشتن ملی گشتن جدا. دولتجان نظریف فرزند خیرالله نظریف پهلوان یک تک کبود پوشیده مبارزه میبرد با این رقیب قد بلندش. خوب، گمان میکنم برای دولتجان مبارزه با تیمور کمی دشوار هم خواهد بود، زیرا از جهت تجربه، از جهت قد و بست تیمور تجربه دیده مسابقه های جهانی است. اینجا به هر حال ورزش است، رقابت است، اینجا وقت نشان میدهد که کی بهتر است و کی همون غلبه مهم را به دست میارد. اصلا از جهت قد دو بس اگر گیریم برای تیمور آسانتر هم هست. ببینید در یک فرصتی که اگر پیدا کند تا رقیب را درست از همون جداگیش اگر دارد، پس پرتاب کردن برایش آسان می شود. یادآور باشم که آخرین نتیجه که تیمور رحیموف به دست آورد این در مسابقه بین المللی گشتن ملی در دوشنبه شهر بود که به نزدیکی برگزار گردید و توانست با نماینده جمهوری ازبکستان آلتیبایوف پیروز گردد و مقام اول را اشغال نماید. این بود همون نتیجه آخری که تیمور به دست آورد. خب باز اینجا چون مشاهده می شود تیمور از آغاز فعال است، از آغاز تلاش می کند که یگان عملی را انجام دهد که بر سود او باشد. گمان میکنم در مسابقه امروزه محض در همین وزن برای دلخواه ورزشگر با تیمور رقابت کردن دشوار هم هست، زیرا باز گپ سری تجربه. الکی ببینید دولتجان دو شیدا دارد. این شیدا به خاطر کمفعالی و به خاطر برآمدن از همان مرکزی معین شده میدان بود. در صورتی الکی ایپان است. اینجا حرکتی که تیمور انجام داد ببینید چگونه تیزتون بود که حتی فرصتی دیدن هم نکردیم. ببینید همین لحظه نه این حالت بوغی کردن است. ببینید تسلیم شد، دولتجان تسلیم شد و تیمور به دوره بعدی رفت. برابری، دوستی و بله رفاقت با ورزشگران دسته وزن 100 با اضافه 90 کیلوگرم برویم، جایی که تیمور رحیموف چهره ناماشنای تاجیک از زمره اولین سنگین وزن‌هایی که از گران پری با تاجیکستان نشانی برنجی آورد، اشتراکچی بازی‌های المپی و من یکی از پهلوانان نامدار در برابر وایتسیک بهدن ورزشگر از جمهوری بلاروس قرار میگیرد. تیمور رحیموف شناختی خوب دارد از ورزشگران بلاروس. این چهره نوکار است. این ورزشگر بلاروس تیمور رحیموف چهره های سرشناستر از کشور بلاروس را در رقابت های گران پری و من همون فصل های جدای جهانی اسدی راه برداشته است و ببینیم آیا همان قدرت و توان و نیروی فنی یا همون تکنیکی که دارد تیمور رحیموف پای برجاست. بله، البته ما از این پهلوان گران وزنی تاجیک امیدهای بیشتر داریم و در موردی باز هم پیش پا دادن حرکت هایی که براستی کریم خان وقتی که تیمور نیروسنجی اول رو در بازی های المپی مقابل چمپیون جهان پهلوان گورجی آغاز کرد، توشیشویلی، بله، روند مبارزه دیگر باره نشان داد که همون جایزه در کف دست تیمور است. ای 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 ببینید در چه حالتی که تیمور اندکی از حساب انمون تاکتیکی از کم تجربگی خود اینجا هم انمون فرصت رو صرف نظر کرد و هر را بسیار سزاوار. اگر این همون ثانیه‌ای که با
ناکامی تیمور اساس زمینه گذاشت این اوچیماتای زیبا ببینید. بله. بسیار هم عالی بسیار هم جالب با آسانی همین بله. فرصت رو بله. پشت سر کرد. ببینید همون در آغاز چون گزارش گفتیم همان جذابیت جدا در همان پرتاب های دیدنی و جانانه هست که بله بله تیمور رحیموف رو این هم اثبات کرد و به همین ترتیب یک رقابت بسیار دیدنی رو به نمایش گذاشت و در صورت ببینید به سمت چپ چگونه اوچیماتا یا همان هلوک معمولی سراپا از داخل در صورتی که همه جزئیاتش با هم پیوندی دارن به این شکل به این نحوه اجرا می شود که واقعا هر بیننده حلاوت میبرد. بله در حقیقت همچنین بود و واقعا امروز ما از این هم بهتر از این هم جالبتر و جذابتر گوشتین گرفتن پهلوان تاجیک رو امیدواریم. تیمور در مصداق سبقت تسلی بخش نیرو میسنجد. بله. ما توجه میکنیم به میدانداری پهلوانی خیلی شناخته و معروف مملکت تیمور رحیموف و بختیاروف پهلوانی ازبکستانی که هر دو در مرحله نیمه نهایی قرار دارند. بختیاروف امروز هم شاکر جان رقابت را در دور اول با پهلوانی دیگر تاجیکستانی خوب انجام داد. ملایف را در دور دوم شکست داد. امید کمالوف را در دور سوم و در واخوری نیمه نهایی قرار دارد. شاکر جان بله. بختیاروف هم پهلوانی خیلی یک نامور کشور ازبکستان است. درست و رقابت گذشته بختیار رو اگر دیده باشد شاید همون پرتاب جذاب بالای شانه او عیاد نرود که در برابر امید اون سنگین وزن ما داشت. بله. و تیمور رحیموف تجربه خوبتر دارد. استعدادش نسبتا بالاتر است در برابر حریفان از کشورهای ازبکستان بارها پیروز شده است ولی با این چهره مراتبه اول دست و پنجه نرم میکند. موقع قپیدن در اینجا ببینید با پای زنی شروع میکند. همون قسمت پای چپ خود یک چنگ کردن با نوگی پای خود با تعبیری بین المللی ژاپنی آن اصول پایزنی ولی موفق نمی شود در لحظه اول در اشی برای به هر حال کوشش میکند. تیمور هم پرتاب های زیبای اوچیماتا دارد هلوک معمولی در سر پا ولی ورزشگر ازبکستان هم به نظر می رسد که در برابر این سنگین وزن تاجیک مشکل ایجاد کنه ولی نمیتواند. ببینید چیزی دی حمله به مورد تیمور رحیموف آن چهره که درخشان ظاهر می شود شور و شوق مخلصان را هم برمی انگیزد. به همین ترتیب تیمور بار دیگر اثبات کرد در رقابت های داخل جمهوریوی هنر و استعدادش فوق العاده هست اما همین استعداد را در برابر پهلوانان از گرجستان از کشورهای رشد یافته از ژاپن از کره و همچنین از دیگر کشورهای قدرت جدا ببینیم واقعا از تیمور رحیموف یکی از مدعیین در بازی‌های المپی پاریس خواهیم دید. ببینید چگونه زوری بازو و نیروی او کافی بود تا تواند زیدی حمله را به این نحوه کند. یک زیدی حمله به مورد بس اوینگ حریف جواب گردانید و حریف را به تخت پوش پرتاب کرد. ادای احترام که بخش مهمتر است در جودو هم گفت در رقابت نهایی هست. به همین ترتیب این دو چهره که هم اکنون مشاهده می‌فرمایید بیننده های عزیز گلچین از نکات جذاب و برجسته آنها را با هم ببینیم. این رقابت نیمه نهایی بود که تیمور رحیموف حریفش از ازبکستان را مغلوب کرد و این قبلتر از آن اوچیماتای اوجی اعلا بود که بسیار جذاب و دیدنی اجرا شدند و قبلتر از آن نیز تیمور رحیموف عملکرد جذاب داشت. این ورزشگر جوان و امیدبخش تاجیک واقعا طی چند سال اخیر که در صحنه رقابت‌های جهانی از خود درک داد
ба бозиҳои олимпӣ туфайли ҳунару истеъдоди худаш роҳ хоҳад гирифт ва шоиста рақобат кард ва ҳамонтар ки устод али шарифӣ ҳам ишора карда, вале бо як ҳарифи бо қудрат дар рақобати аввал дар бозиҳои олимпӣ даст ба гиребон шуд. бетакрон таваҷҷӯҳ мекунем чӣ гуна Темур Раҳимов ин марҳиларо тай кард. Дар як давру зод буд, дар даври дуюм Давлат Назариевро шикаст дод, дар рақобати чорякниҳои паҳлавони Беларусро ҳам аз садди роҳаш ба осонӣ бартараф намуд. Бахтиёровро паҳлавони ӯзбекистониро дар вохӯрии нима ниҳоӣ шикаст дод ва ба ин марҳила ба даври ниҳоӣ баромад. Антон Брачёв ин паҳлавоне ки дар рақобати аввал ҳам намояндаи Тоҷикистон, дар дори дуюм ҳам Ҷураев Озодбекро мағлуб намуд, дар рақобати сеюм Фирдавс Насимовро мағлуб кард ва дар рақобати чаҳорум боз ҳам Олтибоевро дар вохӯрии ниманиҳоӣ мағлуб намуд. Як паҳлавони хеле маъруф Бекмурод Олтибоев ки кас гумон надошт, мухлисон ҳам ин фурсат, ин лаҳзаро интизор набуданд, ҳамин тарз шуд. ва акнун мебинем ки дар майдони имрӯза Темур бо ин варзишгари қавии Федератсияи Россия чӣ корро анҷом медиҳад. Дар дақиқаи аввал акнун паҳлавони мо ба ҳуҷум гузашт ва намояндаи Россия андаке ақибнишинӣ дорад ва канор меҷӯяд. осеб дида бошад ё чӣ гунае ки аллакай дар муборизаи шадиди Темур тоб оварда натавонист, аммо рақобатро идома хоҳад дод. Темур бисёр ҳам ҷавони ботамкин шидо мегирад паҳлавони Федератсияи Россия. Темур акнун аз ин ҳолат аз дақиқаи аввале ки хеле руҷӯъ кард, таваҷҷӯҳ намуд барои фишор оварӣ дар муқобили Антон. акнун ин охири кор нест, акнун ибтидое ки чун дақиқаи аввал ва Темур дигарбора ҳам бисёр пешбо як ҳаракати хеле беҳтарро боз ҳам метавонад. ҳоло бибинед ба пои рост Темур ки дуруст аст, бисёр ҳам ҳамлаҳояш беҳтар аст. намояндаи Федератсияи Россия акнун ҷиддӣ ба дифоъ гузашт, ҷиддан. Темур Раҳимов бубинед осотогареро истифода кард, дар ҳамон лаҳзаи аввал муваффақ шуд ҳама ҳалуки берунаи маъмулии гӯштини миллимо дар бахши асикоми вазн аз чанги ӯ раҳо ёфтан дар гумон хоҳад буд. ба ҳамин тартиб Темур Раҳимов имрӯз бисёр шоиста пирӯзӣ ба даст омад ва як нуқтаро месазад ёдовар шуд ки Темур Раҳимов аз зумраи варзишгарони сангинвазни тоҷике ки дар рақобатҳои ҷаҳонӣ аз худ ба сифати як варзишгори шоиста ва бо истеъдод дарак дод. яъне ҳар пирӯзие ба даст овард дигар ҷои шаку шубҳа барои ҳеҷ довар набуд. яъне бо се шидо бо ягон ҳаракати тактикӣ вақткушӣ накарда фақат ба ҳамла мегузашт. Брачев ҳам адои эҳтиром гузошт. бисёр ҳам Темур Раҳимов та ин фурсат ҳам бисёр ҷавонмардона амалкард, рафтори шоиста кард ки насли оянда ҳам тамошобин ҳам як фарҳанг, фаросати ва инсони комил будани ин чеҳраро дигарбора собит мекунад. ин нуқтаи муҳими ҷудо, фалсафаи ҷудо ҳаст ки воқеан бояд ҳар як варзишгар дорои он бошад. самимона ин чеҳраро музаффарияти тамоми мардуми Тоҷикистонро дар ҳаштумин мусобиқаи байналмилалӣ табрик мегӯем ки албатта ҷоизаҳои арзанда агар дар ҳайати даставӣ ҳам агар мо инҷо таваҷҷӯҳ хулосагирӣ дастовардҳои серӯзаи ин паҳлавонон кунем, минтақаби Тоҷикистон ва дар ин зинаи аввал мушарраф гардид ва паҳлавонони дигар натавонистанд ки албатта аз мо андаке афзалӣ ва бартарӣ дошта бошанд. ҳар ду паҳлавон ҳам бо самимият, бо садоқати шоиста дастфишорӣ карданд. дидори баъдӣ, рӯзу рӯзгор бар ҳамаи шумо хуш.